تربت یونیورسٹی بلوچی ڈپارٹمنٹ چیردستی دود ربیدہ گو بلوچی ربیدگانی قدر و ارزش بنگا پیسرا دیوانی برجم دارک بتگ دلگوش کنے چ تربتا ماجد سمد رپورٹا تربت یونیورسٹی دود ربیدگی مراکشہ چا یونیورسٹی وائس چانسلر ڈاکٹر عبدالرزاق صابر پر وائس چانسلر ڈاکٹر عبدالصبور بلوچ نامدار ادیب و زانتکار یوسف عزیز گچکیو بلوچی ڈپارٹمنٹ چیئرمین گپور شادہ وتی مقالہ ون بلوچ ربیدگی ارزش تو ویلیوز انی بابتا سرپدیدات صاحب کو تہذیب حوالہ ماں دنیا اتہا انو تہذیبانی منبع یا تہذیبی حوالہ دنیا چدرستان کوہنتر علاقہ کو جائے ظاہر ہے کہ مہی گونے میرگڑھ کو جائے میرگڑھ تو بلوچستان تھا ہے اگر میرگڑھ بلوچستان تھا ہے اور میرگڑھ بلوچستان پارٹیں تو دنیا کوہنتر تہذیب کے استعمال مئی گئے بلوچی ڈپارٹمنٹ یونیورسٹی آف تربت بلوچ ثقافت رکھے نگ اسی پارزگ اسی پریزرویشن واسطہ ارچے کی میں دستہ بھی انشاءاللہ ماوت نے مگا اشتراک ہے اصلا ثقافت مرتگیں چیزیں نہیں ثقافت زندگی چیزیں تو کا قدرتی اے خوبی بھی کہ آ زوری آداں وطا چھ دا ہم دنیا چھ زوری ہم وعدے کی ثقافت بنی آدم پیگری زانتی و سرپدی مارشتان دے ماکاری چوش کے علم و زانت بت تراشی نقش کشی بانو باد گیرانی اڈکنگ یا دیگا ہمیں بڑی چیز او دود و ربیدگان چی قانون بزا اللہ جوڑ کنک بودتگند کی یک راج یہ زندگوازی نگے رہبند و وڑوڑولن او پدا امیدود رندہ یک راج یہ کرا آنی رگولی شگانی تہا بزن جنیٹک ہم جوڑ بند تو اوار بند او آنی رگو بندانی تہا گردش کنا وائس چانسلر آدم ترگوشت بلوچ ربیدگی رکھینا کو زندگ دارگ وسطہ میاں استمانی ردا کارکنک بیت اکس کش ایاز اسلم اوریا ماجد سمد وش نیوز کیچ